مصطفى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي هر قسم دي حمد و ثنا اللہ رب الرحمن واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات میرے اور تساں دے پیر مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے محبوب پیغمبر اتے کروڑا رحمتاں دے نزول فرمائے اور دعا کرو اللہ پاک ساڈا اتے بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے میں بہت زیادہ مشکور ہاں ساڈی جماعت دے سرمایہ حضرت مولانا حافظ عامر صدیقی صاحب اور حضرت مولانا اسماعیل عتیق صاحب اور انہاں دے رفاقاں جنہاں نے مینوں موقع دتا کہ میں تواڈے سامنے چند باتاں رکھ سکاں دعا کرو اللہ پاک صحیح معنی جو بات کرن دی توفیق عطا فرمائے میرے ذمے موضوع لگیا نفس مطمئنہ اللہ پاک نے انسان دے اندر کئی طرح دے جذبات اور مرکبات رکھے نے انسان بعض اوقات انسان دی حالت یہ ہوندی ہے اوندا دل گناہ ملے مائل ہوندا ہے جنوں اسلام دے اندر شرع دے اندر نفس لوامہ کے نفس امبارہ کیا جاندا ہے اور بعض اوقات انسان دے اندر ایک ایکو جی حالت ہوندی ہے اللہ پاک نے انسان دے دل دے اندر اے مادا رکھیا انسان جدو گناہ کرتا ہے ایندا نفس نو اندروں ملامت کرتا ہے اینو کہندا تو غلطی تے جا رہے ہیں تو گناہ والے جا رہے ہیں اینو نفس لوامہ کیا جاندا ہے اور جڑی حالت چوں انسان نفس لوامہ دی بات مان کے نیکی دے رستے تے چلنا شروع کر دیندا ہے اودو انسان دا جڑا نفس ہوندا ہے نا او نفس مطمئنہ بن جاندا ہے دعا کرو اللہ پاک سانو سارے نو نفس مطمئنہ باسی حالت نصیب فرمائے میں چند گزارشات تواڈے سامنے رکھاں گا ایک مثال دے کے تانوں سمجھاونا چاہنا اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی مجلس لگی صحابہ تشریف فرمانی آمینہ دے نال بیٹھے ہوئے نے باتاں ہو رہی نے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے لوگوں پہلے ویلیاں دی گل ہے آپ فرماندے نے ایک بندہ بڑا گنہگار بڑا پاپی بڑا سیاہ کار اللہ دے پاک پیغمبر فرماندے نے اللہ پاک نے ایندی حالت نو درست کرنے دا فیصلہ فرمایا ایندے نفس امارہ نو نفس مطمئنہ دے اندر بدلنے دا ارادہ فرمایا آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر محمد
صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر فرماندے نے آمین دے لال ساری کائنات دے سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے پہلے ویلیاں دی گل اے ایک بندہ بڑا پاپی اے بڑا گنہگار بڑا پیڑا بڑا خطاکار اللہ کو اکبر اللہ اللہ جنوں چاہن دل بدل سکدے نے اللہ پاک گناہگاراں دے دل وی بدل جاندے نے اللہ جنوں چاہن اللہ معاف کرن دے سبب پیدا فرما دیندے نے آپ فرماندے نے زمانہ ایندا اے ایک عورت دا خاوند فوت ہو گیا آمین دے لال فرماندے نے اللہ دے نبی فرماندے نے ان دے سر دا تاج ٹر گیا اللہ کر کے کسے دے سر دا تاج نہ ٹر جان اللہ کر کے کوئی بیوا نہ ہو جان نبی پاک فرماندے نے ان دے اوتے جناب مصیبتاں نے یلغار کر دتی پریشانیاں نے یلغار کر دتی مصیبتاں آ گئیاں نام ویسے بھی اوکھا ویلا جان اپنے وی منہ موڑ جا کردے نے بیگانے سب بیگانے ہویا کردے نے اور ساتھ چھوڑ جاندے سب یار بیلی اوکھا ویلا جد جند تے چڑھیا ہوے پھر جناب یتیمیاں جان پھر غریبیاں جان اللہ جاندا غریبیاں بندے نوں مار دیتا کردیاں نے اللہ جاندا لوکاں دے نظراں بدل جا کردیاں نے انداز بدل جا کردے نے رویے بدل جا کردے نے اور لوکاں وچوں روگ ہڈا ڈا تے جس دا نام غریبی کنڈ وکھال کے رنگ جاندے نیں رشتے دار قریبی ایندا خاوند فوت ہویا ہوئے گا بڑیاں نے تسلیاں دتیاں ہون گیاں بڑیاں نے آکھیا ہوئے گا بھینا گھبراوی نا اسی تیرے سر دے اتے کھڑے ہوں گے پر کون کڑاؤندا کون ساتھ نے باندا ایتھے تا لوکی قبراں دے اتے مٹی پا کے آ جاندے نے اللہ ہو اکبر اللہ تے الہ باتی میں کتے یاد آ گئے کیا کردے سن اور جڑے کہندے سی مران گے نال تیرے اور جڑے کہندے سی مران گے نال تیرے اج اون وی بادیاں کھاریاں نے اور جڑے ترس دے دید دن راتی اج اون وی باریاں ماریاں نے اور باب اندر جدوں فزانے وال کولے اور پنچی اڑ گئے مار اڑاریاں نے اور محمد بوٹے آم جھوٹائی جگ سارا کلے اللہ دیاں سچیاں یاریاں نے اگیا کون ساتھ نہیں پیا کر دیں گل لمبی نہ ہو جائیں آمین دلال فرمان دے اندے بچے یتیم ہو گئے اللہ کر کے کسے دے بچے یتیم نہ ہو جان گھر چو فاقے آ گئے غریبیاں آ گئیاں اے بچے کہندے نے امی جان سن روٹی کھلا دے امی جان ساری روٹی تا بندوبست کرنا امی سن بھوک لگی اے ماں فرمایا کر دی ماں ورگی بہار کتھوں ماں ورگا پیار کتھوں ماں پیاں ورگی الفت کتھوں ماں پیاں ورگی محبت کتھوں ماں پیاں دی قدر کریا کر ماں پیاں نال پیار کریا کر اور دنیا اتے ماں پیو ورگی اور نعمت کوئی بچے ٹر گئے تے پھر پچھتائیں پر ویلا لنگ گیو جامعہ محمدیہ جوان والے اپنے ماں باپ نو توں توں نہ کریا کر اپنے ماں باپ نو جی جی کریا کر آدر ویکھن ماں نو بچے کہندے نے امی جان سی روٹی کھانی ماں خرچوں نظر مار دی ماں نو کچھ نہیں نظر آندا ماں کہندے
دی یا اللہ کرن تے کی کرن یا اللہ جاواں تے کتے جاواں آخر ماں نے سوچیاں بازار چری جانیاں مانگ کے لاواں گی ماں کرو باہر نکلی سارے بازار دے وچ جا کے منگیاں سوال کیتاں لوکاں کے فریاداں کیتیاں لوکی کہندے نے بی بی اللہ تیرا بھلا کرے اور میرے ویر میرے برادر تیرے بوئے تے کوئی چل کے آ جائے اون تک کے نہ ماریا کرے اونوں جناب خود کاریا نہ کرے اونوں دے دیتا کرنا تو کیڑا اپنی جیب دے وچوں دینا اللہ دے دیتے وچوں دینا تے دیکھ کے مان نہ کریا کر آکڑیا نہ کر ایویں چاوڑا نہ ماریا کر بلکہ اللہ دا شکریہ ادا کریا کر اللہ سونے تو دین والیاں چوں کیتا یا اللہ لین والیاں چوں نہیں کیتا بڑے بڑے سونے چہرے بڑے بڑے گبرو جوانوں نے منگن تے لا دیتے نے اللہ کو اکبر اللہ تے دے کے سجدے پہ جایا کر اوما کیا کر ربنا تکبر منا اللہ سونے جے دین جوگا کیتا ہی اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما لے اللہ کو اکبر اللہ ماں سارے دے کوئن تے گئی نا سارے دو آپ دے دیتے آخری کو بھوام ایک کون پاپی ہے ایک کون گنہگار ایک کون چاہکار ایک کون اللہ دا باغی ہے اللہ کو اکبر اللہ ماں چلدی چلدی ماں دے دل چو تڑپ ماں کر دیے اے نامیں میرے دل چو بات رویں کاش میں کی بل دے بھوئے تے چری جان دیں کاش میں ہوں دا بھوا کٹ کٹا رہی دیں ہو سکتا کوئی میرے بچے انو روٹی کھیلا دیں دا اور بھی آیا ترکی نیکی کسی نہیں جان دیں بلکہ اللہ نے کی کروایا کر دینے اللہ کو اکبر اللہ من چلتے ہیں چلتے ہیں دے بھوئے تے پہنچ گئیں جائیں دی کنجی کھڑکائی نام انہیں دروازہ کھوڑے ہم کہندہ بی بی کیویں آئی ہیں کہندی ہیں میں دکھاں دی ماری آئی ہوں میں پریشانیاں دی ماری آئی ہوں میں تے شوکر نل نہیں آئی میں تے خوشیاں نل نہیں آئی میرے بچے دھوکھ نل برک دے پہنے اوئے کی پھلتے اللہ دا واسطہ آئی میرے بچیاں واسطے روٹی دا بندوبست کر دے اللہ کو اکبر اللہ ایک فل کہتا بی بی میں کو جانی ہے میرا تینوں پتہ ہے میں تا بڑا عیار میں تا بڑا گنہگار میں تا بڑا پاپی میں تیرے جناب مفتی مت نہیں کر سکتا کہندا آ جا میرے نال سودا کر لے اے بی بی کہندی ہے میں تیرے نال کاندا سودا کرم سودا اوتھے ہوندا جتے مالو جڑ ہوے اوے کہ پھر میرے کول تا کچھ نہیں ہے گم اے کہندا بی بی آ جا سودا کر لے میں اپنی عزت دے دے میں نال برائی کر لے میں نال بدکاری کر لے میں تیرے بچیاں نوں روٹی کھلا دیواں گا اللہ کو اکبر اللہ اور مسلمان تیرا میرا رویہ بھی ایک ہو جائے اور مسلمان تیرا میرا کردار بھی ایک ہو جائے نبی پاک دے محب دا دعویٰ کرنے نبی پاک دے الفتن دے دعوے کرنے میرے پاک محمد نال محبتن دے دعوے کرنے اور تیرے کم ہی ایک ہو جائے مجبوریاں دے فائدے نہ چکیا کر مجبوریاں تو فائدے نہ اٹھایا کر کدے تیریاں مجبوریاں تو کوئی فائدہ نہ اٹھا جائے آج کسے دیاں مجبوریاں تو فائدہ چکے گا کل ہوں تیریاں مجبوریاں تو کوئی فائدہ چک جائے گا اور دشمن بڑے تے کچھ نہ کریے اے سجنامی مر جانا اور بگڑتے دن گیا محمد اور اکنوں ڈوب جانا میں نو تاج لگ دے ماں دے ذہن چوں ایندے بچیاں دیاں تصویراں آ گئیاں ہون گیاں ایندے بچیاں دی حالت آ گئی ہون گی اوے ماں تا ماں ہویا کردی اے میں نو تاج لگ دے اللہ پاک نے سارے جہان دیاں محبتاں جمع کر کے کلی ماں دے اندر رکھ دتیاں نے ماں دے اندر اللہ پاک نے محبتاں نو جمع کر دتے لفظ ماں نو اللہ پاک نے ساری محبتاں دی سردار بنا دتے اوے قدر کریا کر ماں دی قدر کریا کر ماں ایک باغ بگشت دا بوٹا تے ٹھنڈی جس دی شام
ਵਾਹਿਗੁਰੂ ਕਰ ਤੱਕੇ ਮਿਲਣ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤੇ ਮਰ ਜਾ ਜਿਸ ਦੀ ਮਾਂ ਮਾਂ ਵਾਲੇ ਮਾਂ ਕੇ ਸੌ ਸੌ ਲਾਡ ਲਡਾਵਨ ਬਾਜ ਯਤੀਮ ਕਰਨ ਆਸ ਉਮੀਦ ਨਗਾਈ ਨਬੀ ਨਾ ਹੋਵੇ ਮੈਂ ਆਪਣੇ ਮੇਰੇ ਤੇ ਘਰ ਮੁਕਾਵਾਂ ਅਕਰਾਰ ਮਾਂ ਨੇ ਸੋਚਿਆ ਜਿੰਨਾ ਰੋਟੀ ਲਗਈ ਨਾ ਬੱਚੇ ਮਰ ਜਾਣਗੇ ਭੁੱਖ ਨਾਲ ਬਿਲਕ ਬਿਲਕ ਕੇ ਵੀਰਾ ਮਾਂ ਦਾ ਹੌਸਲਾ ਬਣਾਉਂਦਾ ਹੀ ਤਾਂ ਜੋ ਸਾਰੇ ਜੀਆਂ ਦੀ ਰੋਟੀ ਹੋਵੇ ਕੋਈ ਮਹਿਮਾਨ ਆ ਜਾਵੇ ਮਾਂ ਕਹਿੰਦੀ ਮੈਨੂੰ ਭੁੱਖ ਨੀ ਲੱਗੀ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਮਾਂ ਤੇਰੀ ਖਾਤਰ ਕੁਰਬਾਨੀਆਂ ਦੇਣ ਵਾਲੀ ਮਾਂ ਕਹਿੰਦੀ ਕਿ ਬਲ ਮੈਨੂੰ ਮਜਬੂਰੀਆਂ ਨੇ ਮਾਰਿਆ ਮੈਂ ਮਜਬੂਰੀਆਂ ਦੀ ਮਜਬੂਰ ਹੋ ਕੇ ਆ ਤੇਰੇ ਬੂਹੇ ਤੇ ਆਈ ਹਾਂ ਮੈਨੂੰ ਦੁੱਖਾਂ ਨੇ ਮਾਰਿਆ ਮੈਂ ਮਜਬੂਰੀਆਂ ਦੀ ਸਤਾਈ ਹੋਈ ਮੈਂ ਲੋਕਾਂ ਦੀ ਰੁਆਈ ਹੋਈ ਆ ਤੇਰੇ ਬੂਹੇ ਤੇ ਆ ਗਈ ਹਾਂ ਮੈਨੂੰ ਸਾਰਾ ਸ਼ਹਿਰ ਨੇ ਕੰਡ ਕਰ ਦਿੱਤੀ ਏ ਜੇ ਤੇਰਾ ਬੂਆ ਵੀ ਛੱਡ ਕੇ ਗਈ ਕਿਤੇ ਮੇਰੇ ਬੱਚੇ ਭੁੱਖੇ ਨਾ ਮਰ ਜਾਣ ਓਏ ਕਿਫਰ ਮੈਨੂੰ ਕੁਝ ਨਾ ਕੁਝ ਦੇਣਾ ਮੈਂ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਰੋਟੀ ਕਰਾਂਗੀ ਆਂ ਓ ਜਿਵੇਂ ਕਵੇਂਗਾ ਉਹਨੇ ਕਰ ਲਵਾਂਗੀ ਆ ਮਿਲਣ ਦੇ ਲਾਲ ਫਰਮਾਉਂਦੇ ਪੈਣੇ ਸਾਰੀ ਕਹਿਣਾ ਦੇ ਸਰਦਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਪੈਣੇ ਉਹਨਾਂ ਵੀ ਐਲਾਨ ਕਰਦਾ ਪਿਆ ਜਿਹੜਾ ਸਾਰੇ ਜਹਾਨ ਤੋਂ ਉੱਚਾ ਜਿਹੜਾ ਸਾਰੇ ਜਹਾਨ ਤੋਂ ਸੱਚਾ ਤੇ ਸੁੱਚਾ ਹਿੰਦੀ ਬਾਤ ਵੀ ਸਭ ਤੋਂ ਆਲਾ ਹਿੰਦੀ ਜ਼ਾਤ ਵੀ ਸਭ ਤੋਂ ਆਲਾ ਹਿੰਦਾ ਬਿਆਨ ਵੀ ਸਭ ਤੋਂ ਆਲਾ ਹਿੰਦਾ ਮੁਕਾਮ ਵੀ ਸਭ ਤੋਂ ਆਲਾ ਹਿੰਦਾ ਫਰਮਾਨ ਵੀ ਸਭ ਤੋਂ ਆਲਾ ਹਿੰਦਾ ਸੀਨਾ ਵੀ ਸਭ ਤੋਂ ਆਲਾ ਹਿੰਦਾ ਪਸੀਨਾ ਵੀ ਸਭ ਤੋਂ ਆਲਾ ਤੇ ਜਿਹੜੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਮਦੀਨਾ ਵੀ ਸਭ ਤੋਂ ਆਲਾ ਏ ਉਹ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਨ ਨੇ ਜਿੰਦੇ ਬਾਰੇ ਇਲਾਬਾਦੀ ਕਿਆ ਕਰਦਾ ਸੀ ਓਏ ਉਹਦੇ ਲੱਭ ਉੱਤੇ ਰੱਬ ਬੋਲਦਾ ਜੇ ਓਏ ਜਦੋਂ ਰੱਬ ਬੁਲਾਵੇ ਬੋਲਦਾ ਜੇ ਓਏ ਸੋਨਾ ਰਹਿਮਤ ਮੋਤੀ ਰੋਲਦਾ ਜੇ ਉਹਦਾ ਬੋਲਣ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਆਇਆ ਕਾਇਨਾਤ ਦਾ ਪਿਆਰਾ ਇਮਾਮ ਆਇਆ ਓਏ ਮਿੱਠੀ ਬੋਲੀ ਤੇ ਉਲਕੇ ਅਜ਼ੀਮ ਆਇਆ ਉਹ ਭਰ ਕੇ ਰੱਬ ਜ਼ੈਨਾਮ ਆਇਆ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਇਹਨੇ ਛੱਡ ਤਿਰਮ ਦਿੱਤੇ ਨਾਮ ਕਹਿੰਦਾ ਬੀਬੀ ਲੈ ਜਾਣਾ ਜਾ ਜਾ ਕੇ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਰੋਟੀ ਖਿਲਾ ਲੈ ਜਦੋਂ ਵੇਲਾ ਆ ਜਾਵੇ ਤੇ ਮੇਰੇ ਬੂਹੇ ਤੇ ਆ ਜਾਈ ਇਹਨੇ ਪੈਸੇ ਪਕੜੇ ਆ ਗਈ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਰੋਟੀ ਖਿਲਾਈ ਨਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਤੇ ਮਾਂ ਨੇ ਦੱਸਿਆ ਕੋਈ ਨਹੀਂ ਬੱਚਿਓ ਮੈਂ ਪੈਸੇ ਕਿੱਥੋਂ ਲੈ ਕੇ ਆਈ ਹਾਂ ਔਰ ਸਾਰੇ ਗਮ ਮਾਪੇ ਆਪਣੇ ਸੀਨਿਆਂ ਤੇ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਦੇ ਨੇ ਔਲਾਦ ਨੂੰ ਭੜਕਾ ਨਹੀਂ ਲੱਗਣ ਦਿੰਦੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਤੇ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਸ਼ਾਮ ਢਲਦੀ ਜਾ ਰਹੀ ਹੈ ਇਹਦੇ ਰੰਗ ਉੱਡਦੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਕਹਿੰਦੀ ਹੋਏਗੀ ਯਾ ਅੱਲਾ ਜੇ ਮੈਂ ਨਾ ਗਈ ਮੈਨੂੰ ਚੁੱਕਣ ਆ ਜਾਏਗਾ ਯਾ ਅੱਲਾ ਰੋਲਾ ਪਾਵੇਗਾ ਲੋਕਾਂ ਚੁੱਕਦਣਾ ਵੀ ਹੋ ਜਾਣਗੀਆਂ ਅੱਲਾ ਲੋਕੀ ਗੱਲਾਂ ਕਰ ਕਰਕੇ ਮਾਰ ਦੇਣਗੇ ਯਾ ਅੱਲਾ ਰਸਵਾਈਆਂ ਹੋ ਜਾਣਗੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਔਰ ਵੱਧ ਜਾਣਗੀਆਂ ਆਪੇ ਜਲਦੀ ਜਲਦੀ ਉਹਦੇ ਬੂਹੇ ਤੇ ਪਹੁੰਚ ਗਈ ਜਾ ਕੁੰਡੀ ਖੜਕਾਈ ਟਿਫਨ ਨੇ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲਿਆ ਇਹਨੂੰ ਲੈ ਕੇ ਅੰਦਰ ਚਲਾ ਗਿਆ ਨਾ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਔਰਤ ਅੰਦਰ ਗਈ ਕੰਬਣ ਲੱਗ ਪਈ ਥਰ ਥਰ ਕੰਬਦੀ ਪਈ ਏ ਇਹਦੇ ਜਨਾਬ ਚਿਹਰੇ ਦੇ ਉੱਤੇ ਪਸੀਨਾ ਆਤੂ ਗਿਰਦੇ ਪੈਣੇ ਇਹ ਜਨਾਬ ਕਪ ਕਪੀ ਸਾਰੀ ਇਹਦੀਆਂ ਜੀਕਰਾਂ ਨਿਕਲ ਗਈਆਂ ਇਹਦੇ ਆਤੂ ਨੂੰ ਕੰਧਾਂ ਨਾ ਨਹੀਂ ਲੈਂਦੇ ਪੈ ਇਹ ਫਿਰ ਕਹਿੰਦਾ ਬੀਬੀ ਰੋਣੀ ਕਿਉਂ ਏ ਕਿਉਂ ਰੋਣੀ ਪਈ ਏ ਇਹ ਬੀਬੀ ਕਹਿੰਦੀ ਕਿ ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਕੋਲ ਡਰ ਪਿਆ ਲੱਗਦਾ ਔਰ ਕਿ ਫਿਰ ਮੈਨੂੰ ਤਾਂ ਅਸਮਾਨ ਦੇ ਰੱਬ ਕੋਲੋਂ ਡਰ ਪਿਆ ਲੱਗਦਾ ਅੱਗੇ ਫਿਰ ਮੈਨੂੰ ਤਾਂ ਡਰ ਲੱਗਦਾ ਏ ਆਪਾਂ ਬੁਰਾਈ ਕਰਦੇ ਪਾਉਂਦੇ ਸਾਨੂੰ ਮੌਤ ਆ ਜਾਣ ਅਸੀਂ ਜਨਾਬ ਇਸੇ ਹਾਲ ਚੋਂ ਮੌਤ ਹੋ ਜਾਈਏ ਅੱਲਾ ਦਾ ਸਾਹਮਣਾ ਕਿਵੇਂ ਕਰਾਂਗੇ ਅਗਿਆ ਗੁਨਾਹ ਕਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸੋਚਿਆ ਕਰਨ ਆ ਗੁਨਾਹ ਕਰਨ ਲੱਗਾ ਆ
پاپ کرن تمام اگر گناہ کردے جان پھر گئی کیونکہ ملک موت نے دس کے نہیں آونا پہلے تینو کاٹ نہیں پاونا اونے آ جانا اے اونے لے جانا اے اللہ جاندا پتہ نہیں لگدا اللہ جاندا چٹ پٹ لگدا اے چنگا بھلا بندہ اللہ کول پہنچ جاندا گناہ کرن تو پہلے سوچیا کرنا پاپ کرن تو پہلے سوچیا کرن اگر میں گناہ کردے مر گیا اللہ دے سامنے کیویں جاواں گا آمینہ دے لال فرماندے نے یوبا سو کلو اپتیں علام تاریں لوگوں بندہ جڑا کم کردا مرے گا لوگوں سن لو جڑا کم کردا مرے گا جو کم کردا کھڑا کیتا جائے گا جو کردا مرے گا جو کردا کھڑا کیتا جائے گا اس عورت نے بات کیتا نام کہندی ہوئے گی پاک فلم آ جڑی لذت تے گناہ دی آ لذت تا مک جائے گی گناہ کے ہم تقریبا باقی رہ گا اللہ اکبر اللہ اینے بات کیتا نام اینے نو تو جوڑیا نام اے جناب کہ پھر سوچ لگ پیا اللہ اکبر اللہ کہتا بی بی جا چلی جانا جا تیروں پیسے موف کر دیتے دیکھا دائے گا بی بی آ میرے سین چکڑیوں کے اللہ نو آکی جانم اللہ چھوڑیم اس کی پر موف کر دینا اور تک اسے دعا نہیں کرنی آنم اے بی بی کھڑی ہو گئی گندی ہوئے گی اللہ چھوڑیم جی میں نے میرے سے رحم کی تائم یا اللہ میں نو موف کی تائم یا اللہ تو یہ نو موف فرما دیم دعا کرن اللہ سانو رحم دی توفیق عطا فرمائے رحم کرو گے نا تسی زمین والیاں تے رحم کرو اللہ تواڈے تے رحم فرما دے ہن جناب نے بی بی چلی گئی ہن آؤ اندے نفسے لوام نے نو چندوڑیا اینو کہندا کفر کتے پھردا چھم آجا اللہ نال سڑا کر لیں آجا اپنے رب نو منا لیں آجا اپنے رب نال پیار پا لیں اندے نفسے لوام نے چندوڑ نہ شروع کر دتا نا اج کر کے اینے مصلا ڈال ایسا ہوئے گا رب نال گلاں کرن لگ پیا ہوئے گا کہندا ہوئے گا او چنگیاں دا تے ہر کوئی ہوئے اوے تم دیا والی ایک کچھ حرام تیرے نام دام چاڑی امروں جوڑی والی کہندا ہوئے گا اپنے بول وچ بہ کے اللہ رو لین دے کلم نمک جوتی پرو دیم اوئے ٹھیک رم تیرے بھوئے ویچم باپ دا نہیں جو سائتا تیم لیک میرا سجدہ نہیں پاسے اپنی بھوئے ویچم رو لین دیم کالم نمک جو آتی پرو لین دیم معافیا مگتا مگتا کہتا یا اللہ میں تیرا مجرم اللہ میں پاپی یا اللہ میں پیڑا یا اللہ میں گندا اللہ میں معاف کر دینا اللہ میں معاف کر دینا اے دا نفس لوام غالب آ گیا او نفس مطمئن بن گیا نا اللہ نو آواز مار دا مار دا دنیا تو چلا گیا نا کتے ٹھنڈا ہو کپڑیا ہوئے گا فوت ہو گیا نا اتروں آواز آ رہی ہیں یا ایتھا النفس المطمئن اوئے اطمینان والی روم اوئے میرے نال چھڑا کرن والی روم اوئے میرے آکھے لگن والی روم اوئے میرے کول ڈرن والی روم میرے نال محبتاں پان والی روم میرے نال جناب موعدتاں تے الفتاں کرن والی روم اے رجی الا ربک راضیا مرضیا آ جا اپنے اللہ ولے آ جانا آ جا اس رب ولے آ جا جنوں تیرا بڑا انتظار سی آجا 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 ادروں کفر فوت ہو گیا نام دن چڑھ پیا لوکاں نوں پتہ لگا نام لوکاں تک خبراں پہنچیاں کفر فوت ہو گیا اے کفر مر گیا اے اللہ اکبر اللہ لوکاں باتاں کیتیاں نام ایک بندے نے بات کیتی نام اللہ پاک سارے جہان نوں معاف کر دیں گے اللہ نے کفر نوں کوئی نہیں معاف کرنا
مافیاں دے سرٹیفکیٹ میرے اللہ کول نے ایویں فتوی بازیاں نہ کریا کر ایویں لوکاں تے جناب مفتاں نہ لایا کر ایویں لوکاں نوں جنت جہنم دی ٹکٹ نہ منڈیا کر اللہ اکبر اللہ جے اونوں غصے آ گئے نا اونے کہنا میں تینوں معاف نہیں کرنا میں معاف کر دیواں گا او معاف کرن تے آویں اس کنجری نوں معاف کر دین تائی جڑی کتے نوں پانی پلاندی اے او معاف کرن تے آویں نا 100 بندے دے قاتل نوں معاف کر دیندا جے پھڑن سب کچھ بدل کے رکھ دیتا ہے اللہ فرماتے ہیں میں اپنے بندے نو معاف کر دیتا ہے اے مولا بڑا غفور رحیم گا تو اور رحم کر دیاں تو میں تھک نہیں گناہ کر دیں اساں پے اک جائیے اے معاف کر دیاں تو میں تھک نہیں اے نافرمانیاں تیریاں اساں کر دیں اپو رحمت نظر نال تکنا اے اے امت سمجھ محبوب دی کرے الفت ورنہ جو چاہے تو کر سکدے اللہ کی دعا ہے اللہ سنو آپ دے نال صلح کرن والا بنا دے جدوں اسی دنیا تو جاری ہوئی ہے نا تے آواز آوے اے اطمینان والی روح ساڈے ویلے آ جا میں تیرے واسطے جنت چوں محل تیار فرما دیتا ہے اللہ مینوں تانوں نفس مطمئنہ عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ